السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله مي شير ايتيديون، نتمنى تكونوا بصحة جيدة وفي أحوال طيبة إن شاء الله تعالى. دونك هاد لا سيونس هادي غادي تكون سويت ديال لي سيونس اللي شفنا فيهم بيان سور ليكسبليكاسيون ديال لو كور اون ميكانيك بروغريسيف بيريوديك. شفنا بليزيور ديتاي في لا سيونس بريسيدونت. في هاد لا سيونس هادي حتى هي كاينين بليزيور انفورماسيون تري انتريسون. خليكم معايا إلى آخر لا سيونس إن شاء الله. دونك كيف ما شفنا في لا سيونس بريسيدونت وشفنا بيان سور لا ريلاسيون اونتر لا بيريوديسيتي سباسيال اي temporelle. وقلنا بيان سور كتكون عندنا اون بيريوديسيتي سباسيال الا كان عندي بيان سور لاكس دي زابسيس بلي ديستونس، كتكون temporelle الا كان لاكس دي زابسيس بلو طون. قلنا اوسي كاينه اون ريلاسيون بيناتهم. بيان سور شفنا كو لا بيريوديسيتي سباسيال هي لا لونغور دوند، اما كنسميها بيريوديسيتي سباسيال او بيان لونغور دوند، هي هذه لامدا. لا لونغور دوند ديال لامدا قلنا سوا كنمشي من اونتر كريت او بيان اونتر سي دو بوان باراليل. بيان سور كيكون لو سينيال فيهم عنده ميم ايتا فيبراتوار. هنا لو سينيال هابط اوسي هنا هابط. هادو هما باراليل دو بوان، ولكن قلنا لو سينيال هنا سو كومبورت دو مانيير انفيرسي، ماشي بحال هنا لو سينيال هنا هبط في دي فالور نيجاتيف، هنا لو سينيال طلع في دي فالور بوزيتيف. دونك هاد لي بوان هما اللي عندهم ميم ايتا فيبراتوار، يعني ils sont identiques. دونك لا ديستونس بيناتهم كتكون هي لامدا. اوسي قلنا نقدر نمشي من لو كرو فيغ لو كرو. دونك هنا نقاد هادي فوالا. دونك نقدر نمشي من كرو فيغ كرو حتى هي اونكور لونغور دوند. وبيان سور شفنا بليزيور ديتاي كيفاش نقدروا نجبدوا هاد لونغور دوند. اوسي شفنا من كريت الا كان عندي لو طون، هنا كندوي على لا بيريوديسيتي طومبوريل او بيان لا بيريود تي. قلنا ما تغيراتش شي حاجه كثيره في لو كونسيبت ديال لا فيتيس. في ايكال توجور دي سور دلتا تي، غير هو في الكور ديال بيريوديك لا ديستونس كتولي هي لا لونغور دوند، اي بيان سور لو طون كيولي هو لا بيريود. بيان دونك اللي متبعني من لي سيونس الاولين، يعني من لي زوند ميكانيك بروغريسيف، شنو قلنا دو فاكتور تحت من بعضياتهم بجوج. قلنا انهم سون proportionnels. يعني lorsqu'on augmente la distance, la durée augmente. Ou bien sûr, lorsqu'on diminue la distance, la durée aussi diminue. Donc, deux facteurs sont proportionnels. كبرت هذا كيكبر هذا، صغرت هذا كيصغر هذا بيان سور. بيان دونك بما انهم بيان سور سون بروبورسيونيل، نقدروا ندوي على لي ديفينيسيون دابا. ماتنون الا قلت لك عطيني لا ديفينيسيون ديال لا لونغور دوند، لا لونغور définition ديال la longueur d'onde. La longueur d'onde, la longueur d'onde lambda, c'est une définition ديالها. C'est la distance, bien sûr, la longueur d'onde est une distance. كيف ما قلنا نقدروا نسموها aspect. Donc la longueur d'onde lambda هي la distance, voilà, la distance parcourue, la distance parcourue pendant une durée égale à la période. Bien sûr, la période T. Bien, donc, ملي كتكون la distance parcourue هي lambda، كيكون bien sûr la durée s'écoulée هي la période. قلناش بيناتهم une relation de proportionnalité. Donc, la longueur d'onde, il est quand la distance هي la longueur d'onde، automatiquement كيكون la durée كتكون دلتا تي هي بيان سور تي. دونك هادشي اللي قلنا في ديفينيسيون. لا لونغور دوند لامدا شنو هي؟ سي لا ديستونس، ايت اون ديستونس بيان سور، هي اللي خصنا نبدا بها. دونك سي لا ديستونس باركورو بوندون اون دوري ايكال على لا بيريود. نقدر نمشي بنفس البرانسيب بيان سور. جي ديفيني بيان سور هاد لا بيريود فوالا. نقدر دونك لا بيريود شنو هي لا بيريود؟ غنبدا باش لا بيريود بيان سور تي. باش غنبدا سي لا دوري، سي بيان سور لا دوري est une durée, la période, c'est la durée nécessaire pour que la déformation
وقلنا سواء كنسميها la déformation ou bien l'impulsion, نقدر نسميها aussi la perturbation, نقدر نسميها signal. Donc pour que la déformation parcourt une distance, voilà, égale à lambda, ou là à la longueur d'onde lambda. Donc, كيف مشنا كاينه une relation de proportionnalité. ملي كتكون la distance parcourue هي lambda, bien sûr la durée كتكون période, وملي كيكون la durée هي période كتكون la distance parcourue هي bien sûr lambda. يقدر يسولك aussi على la fréquence. عقلتو كنا قلنا t égale 1 sur n, ولا نقدر نقول 1 sur f, ولا نقدر 1 sur nu. هادو كلهم sont bien sûr des symboles ديال la fréquence. Donc automatiquement nu à quoi est égal, c'est 1 sur t. Là, on a هنا في la relation كنا شفنا bien sûr v égale à lambda sur t, donc égal à lambda sur 1 sur nu, donc il y a lambda fois nu et تدوينا en détail. Donc اللي كيهمنا هنا هي la définition de la fréquence. La fréquence n ou bien nu شنو هو؟ c'est le nombre des périodes, c'est le nombre des périodes dans une seconde. D'une manière générale, حنا شنو عندنا ملي كندوي على واحد phénomène périodique يعني عندي répétition. Donc رد معايا البال هنا حنا بدينا من زيرو ياك وغنرجعو نفس البوان اللي هي زيرو نفس هنا. من هنا اش غندير دوزيام répétition. Donc je répète le mouvement, je répète le phénomène. Donc حنا عندي c'est le nombre des périodes ou bien c'est le nombre des répétitions dans une seconde. شنو هذا هو la fréquence. Bien sûr هذا exemple تحط في examen national. Donc كان عندهم واحد لاكورد جو كوا و بيان سور في هاد ليكسبيريونس اللي داروا كيصوروا لاسبي ديال لاكورد في دي بيان سور بواحد الفريكونس دوني. دونك اش قال لك لاباراي فوتو بيان سور كتاخذ 24 ou bien قالوا لهم 25 ايماج بار سكوند. دونك شنو هي 25 ايماج بار سكوند؟ هي لا فريكونس. حقاش قال لي واحد لو نومبر دي ريبيتيسيون شنو هي ايماج. ملي كندير انا واحد ليماج فوالا وكنعاود ندير اوتر ايماج. دونك لا ديوري شنو بيناتهم؟ La durée de combinaison, il y a la période. Lorsque je répète le phénomène, la durée de répétition, il y a la période. Donc, on a le nombre de répétitions dans une seconde, automatiquement, le facteur qui est la fréquence. Il y a 25 images par seconde, 25, il y a la fréquence. On dit tout simplement la fréquence ou bien n ou bien nu هو 25 هرتز. فين ما تسمع عندك في ليكزارسيس واحد لو نومبر دي ريبيتيسيون دون اون سكوند عرفوا كيدوي على لا فريكونس. قال لي مثلا 500 ايماج بار سكوند. هذيك 500 شنو هي؟ هي لا فريكونس. ديما فين ما تبعها بار سكوند دون اون سكوند عارف انه كيتكلم على لا فريكونس. داك لو شيفر هذاك لو نومبر اللي كيعطيك راه هو لا فريكونس. هادو بيان سور لي ديفينيسيون nécessaire كنا bien sûr دوينا في les séances précédentes على la relation هذه. دوينا على l'état vibratoire des points du milieu. كاين عندي des points qui vivent en phase, en opposition de phase ou bien en quadrature de phase. اللي بغى يضبط هادشي هذا يرجع les séances précédentes. Maintenant غادي نشوفوا l'expérience ديال les deux microphones وكتحط souvent في les examens nationaux. غادي نرسموا الفيغور وغادي نرجعوا ان شاء الله اوتر فوا. دونك هذه هي الاكسبيريونس ديال لي دو ميكروفون. دونك رد معايا بالنا ركز معايا مزيان. دونك خدينا واحد لو بارلور. Devant le haut-parleur كاين دو ميكروفون M1 et M2 و bien sûr pour visualiser le phénomène خصنا اوسيلوسكوب. بيان دونك هنا تعمدت نحط لي دو ميكروفون bien sûr على même distance par rapport à la source اللي هو le haut-parleur. Ou bien sûr j'ai branché les entrées les deux microphones مع les entrées de l'oscilloscope. L'entrée الاولى هي E1, l'entrée الثانيه مشات لي E2
ou les deux sorties qui me souillent bien sûr la masse. Bien, donc premièrement, les ondes sonores sont des ondes mécaniques. في الكور الأول وفرقنا بين une onde mécanique et une onde électromagnétique. Bien, donc رد معايا البال هنا عندي des ondes mécaniques ou pour visualiser des ondes mécaniques pour visualiser le phénomène خصنا oscilloscope. Bien sûr حنا كنعرفوا l'oscilloscope يخدم بالكورون يعني خصني des ondes électromagnétiques. اشنو كيدير هاد les deux microphones شنو كيديروا؟ Premièrement, ils transforment les ondes mécaniques en ondes électromagnétiques. Bien sûr, les ondes mécaniques, les ondes sonores. Donc, ondes mécaniques. Ce qu'ils diront les deux récepteurs, premièrement, ils transforment l'onde mécanique en onde électromagnétique. Maintenant, on voit le phénomène هذه في l'oscilloscope. Donc, غادي نرسم واحد les signaux. Donc, signal numéro 1, signal numéro 2. On révèle que dès le départ, les deux signaux sont confondus, sont superposés. Voilà. On a pour séparer, un signal vert correspond à M1 ou le rouge correspond à M2, microphone 2, la récepteur 2. Donc, on a M2. Donc, pourquoi les deux signaux sont confondus? Les deux microphones sont loin à la source de la même distance. La distance entre le microphone M1 et le haut-parleur égale à la distance entre le microphone M2 et le haut-parleur, bien sûr, les à la source. Donc, on obtient deux signaux confondus ou bien superposés. Bien. Donc, lorsqu'on écarte ou bien lorsqu'on éloigne M2, on a le haut-parleur même position. Ah ouais. Bien sûr, je fixe M1 même position. Ah ouais, M1. M1. Mais j'écarte M2. J'éloigne M2. Je regarde هنا اللي كيهمني انا هو l'écran ديال l'oscilloscope, bien sûr des touches. Voilà. Donc غادي visualiser هادشي في l'oscilloscope اللي كيهمني انا هما l'écran, غنرسم غير l'écran هنايا. Donc les deux signaux ou bien les deux oscillogrammes ها هما. Le signal correspond le M1 ما غيتبدلش علاش حقاش il est fixe ما تمسيتوش. Donc j'ai décalé M2. Donc je vais constater voilà le signal بحال هكا. Par exemple لاحظ معايا هنا واحد المسألة مهمة هنا. أنا دير راسك أنت وسط ليكسبيريونس هذه هي M2 ياك. ملي حطينا M1 تحت من M2 directement les deux signaux sont confondus ياك. Maintenant j'éloigne M2. أنا كنبعد في M2 وعيني على l'écran ديال l'oscilloscope. فوالا j'éloigne. اش غادي يدير هذا السينيال روج؟ هذا السينيال روج غيبدا يديكالا على الفير. دونك اوتوماتيكمون انت كنبدا نديكالي واحد لانستون وقفت هنا. يعني ملي ولات بيناتهم واحد لا ديستونس ها هي فوالا وقفت انا ولاو عندي لي دو سينيو بحال هكا. برومييرمون علاش هاد لامبليتود هذا ديال le microphone M1 à constante? Par contre, l'amplitude correspond au microphone M2 diminue. C'est bien sûr comme concept في le cours اللي فات عقلتو. واش قلنا مثلا انا كندوي دابا انا قدامك في salle de cours عندي bien sûr انا je représente bien sûr la source. انا هو le haut-parleur. Bien. قد ما بعدتي عليا انا واش كتبقى تسمع le son ديالي بميم انتونسيتي. Bien sûr, on va se mettre le son de même intensité. Bien. قد ما بعدتي l'intensité diminue. ملي كتبعد عليا بزاف كتخرج من الكلاس كاع تمشي بيان سور الساحه ما كتبقاش تسمعني. دونك اش كنقول؟ l'intensité s'annule.
يعني l'amplitude s'annule. دافرين؟ Bien. Il est sur l'Oustad شنو هي le phénomène. Je vais vous dire, tout simplement, le phénomène responsable de la diminution d'amplitude, vous voulez, l'amortissement. Bien sûr, l'amortissement. L'amortissement des ondes, voilà, sonores. Et quand on dit que, de curiosité, ce n'est l'amortissement. C'est la dissipation, d'énergie cinétique. والله عليك خصكم تتابعوا معايا لي كور من الاول دوينا على بليزيور برينسيپ اللي عقلتو قلت لك définir une onde mécanique progressive قلنا c'est le phénomène de propagation d'une perturbation dans un milieu matériel avec avec transport d'énergie et sans transport de la matière. في الحاله ديال لاكورد ملي كان عندنا الكا ديال لاكورد bien sûr عندي واحد البوان اش كدير il vibre vers le haut ou bien peut être vibre vers le bas. المهم يكون عندي واحد vibration verticale soit vers le haut ou bien vers le bas. Vibration verticale قلنا هنا كاين عندي une énergie potentielle de pesanteur. Ou puisque le point, bien sûr, vibre, il bouge, donc automatiquement, j'ai énergie cinétique. Donc la somme des deux énergies, c'est une énergie mécanique. Mais la leçon est une onde longitudinale. Les points du milieu qui bien sûr, bougent horizontalement. Mais une hauteur. Bien sûr, parce qu'on a une énergie potentielle de pesanteur, c'est qu'on a une hauteur. هذاك الشيء اللي كانت الفيبراسيون فيرتيكال كتكون لا هوتور يعني كاينه الانرجي بوتونسييل وكاينه بما ان كاينه موفمون كاينه فيتيس يعني كاين انرجي سينيتيك هادشي دويت عليه اون ديتاي في لي سيونس بريسيدونت بيان دونك مانتنون الا ما كانش عندي اون هوتور باركورو كتكون عندي غير الانرجي سينيتيك دونك لو سون كيف ما شفنا est une onde longitudinale وقلنا bien sûr que le son se propage à l'aide de la compression et la dilatation des couches d'air يعني كتكون عندي موفمون ديال لي كوش horizontal. Donc, l'amortissement, c'est bien sûr la dissipation d'énergie cinétique. Mais quand on مثلا انت عندك واحد l'énergie donnée ياك يلاه خرجتي من لا ميزون ديالك ملي كتقطع واحد لا ديستانس ملي انت كضرب واحد لا ديستانس اش كيوقع للانرجي ديالك بيان سور ديمينو واحد الوقيته كتوقف اش كنقول وقفتي كنقول بيان سور ان الانرجي ديالك سانول دونك نفس الشيء بالنسبه لي زوند سونور كيتحركوا كتسمعني انت وعلى بعد واحد المسافه ياك قد ما بعدتي لينيرجي ديال لو سون اللي هي لينيرجي سينيتيك دافرين كتبقى دي مينوت حتى واحد الوقيته ما كتبقاش تسمع يعني تما لو سون فقد لينيرجي ديالو كامل دونك لا توتاليتي ديال لينيرجي سانول دافرين بيان دونك هذه شنو هي لا ديمينيسيون دامبليتود عقل عليها سي لامورتيسمون دي زوند سونور شنو هي لامورتيسمون سي لا ديسيباسيون داير سي لا ديسيباسيون دينيرجي سينيتيك ضياع الطاقه الحركيه بيان لاحظ معايا هنا اش غنسمي بيان سور لوسيلوسكوب بلا ما ندوي على هادشي هذا لوسيلوسكوب توجور لا سونسيبيليتي اوريزونتال بلو طون هنا الفيرتيكال بلا طونسيون فولت باغ اكزومبل هنا ميلي سكوند باغ اكزومبل ميكرو سكوند المهم عندي لو طون بيان الى عقلتو كنا قلنا deux points vibrent en quadrature de phase. Deux points vibrent en quadrature de phase. Il y a la distance بيناتهم هي لامدا sur 4. متفقين ياك؟ هنا شنو نسميها هذا؟ Bien sûr هذا هو الطو لو روتار اورير. Pourquoi؟ Les ondes sonores ركز معايا مزيان لان هادشي خصك تكون ميتريزي مزيان وفاهم. Les ondes sonores هما arrivent au microphone M1 avant M2. مزيان. ها هو وصلوا ل M1. بدا لو سينيال كيترسم ها هو l'oscilloscope dessine bien sûr le signal très bien après un retard horaire les ondes sonores arrivent au M2 من اللي غيوصلوا لي M2 اللي غيبدا لو سينيال ديال M2 ترسم لي انا فاهمين بيان دونك اش غنقول على الضو سي لو روتار horaire اللي قال لي شنو لا سيغنيفيكاسيون فيزيك ديال لو روتار horaire غنقول ليه لا سيغنيفيكاسيون فيزيك اللي كاين في التمارين la signification physique de taux, est le retard horaire, elle représente la durée nécessaire
pour que les ondes sonores parcourent la distance entre M1 et M2 اللي هي D. دافرين إلا كانت هاد بيان سور هاد سي تو égal à T sur 4. وفي الغالب كتكون T sur 4. Si le retard horaire taux هي T sur 4. رد بالك من هاد لي رومارك. اش كنقول les deux signaux vibrent en quadrature les deux signaux رد بالك هاد l'information هادي si taux égale à t sur 4 voilà اش كنقول les deux signaux voilà vibrent voilà en quadrature de phase. Ou bien sûr, هادشي راه كنا دوينا عليه في لا سيونس بريسيدونت غير كنا لو ريزونمون كنديرهم بلي ديستونس يعني كنقول الا كانت دي هي لامدا سور 4 فوالا دونك لا ديستونس بيناتهم كتكون هي دي سور 4 كنقول ان لي دو بوين فيبر اون كوادراتور دو فاز دونك في الغالب كتكون هاد طو ايكال تي سور 4 دونك كتكون هذه بيان سور هي كنقول ان لي دو سينيو فيبر اون كوادراتور دو فاز وبيان سور رد معايا لهنا فيك ايكال ا دي sur taux. Donc automatiquement taux à quoi est égal D sur V. Après, donc à la distance le temps هو D sur V يعني la vitesse des ondes sonores dans l'air. بغيت la distance هذه bien sûr distance égale à V fois taux. Il a pris la distance entre les deux microphones. Donc automatiquement طون كنجبدها décalage اللي كاين بين signal 1 et signal 2. علاش قلنا طو هذه حقاش bien sûr عندي l'axe des abscisses bleu temps. Très bien. Donc رد معايا البال. حنا دابا كنبعدو كيف ما قلنا هاد M2 donc on éloigne M2 par rapport à M1 وعينيا توجور على l'oscilloscope. دونك انا جاي كنبعد وصلت هنا وقفت ولاو لي دي سينيو بحال هكا مزيان ماتنو اش غادي ندير غادي نبعد بلوس ركز معايا مزيان ها هو لو بارلور فيكس ما قربش ليه ام 1 حتى هو فيكس ما نقربش ليه مي غنبعد بلوس هاد لو سينيال مثلا وصل بحال هكا ركز معايا مزيان انا كنبعد ياك وصلت هناك انا كنزيد اش كيدير لو سينيال روج كيزيد الايكارت اكثر طافقين ياك انا ما حدي كنبعد عيني على الغوج كيبقى يبعد حتى يوصل هنا طافقين ياك انا غنرسم لك هاد الفيغيور مثلا ملي وصل هذا هنا رد معايا البال ملي وصل هذا هنا مثلا M2 وصل هنا باغ اكزومبل بدا كيبان ليا l'écran, l'écran ressemble à ça. Voilà. Attention, les remarques sont des remarques précieuses. Attention. Signal الأول ما قربتش ليه هو. السينيال الثاني فين قلنا وصل هنا. ما حدنا كنبعدوش كيبقى لامبليتود كينقص أكثر. غنديرو نحاول ندير هادشي ريبريزونطاتيف واخا هادشي راه ما صحيحش راه بحال هكا. دونك هاد لو روج هذا ملي غيوصل هنا رد معايا البال غيولي لو روج طالع ياك وهاد الفيغ جديد هابط هو هذا السينيال بحال هكا لاصق علاش بعدنا ام 2 كثر اش كنقول على لي سينيو بحال هكا كنقول لي دو سينيو فوالا vibre en opposition de phase. بيان سور كتبان هاد القضيه هادي علاش اون اوبوزيسيون وهذا الغوج هابط وبيان سور الغوج بيان سور طالع والفيغ هابط طافقين
Donc c'est bien sûr normal, ils sont opposés. Donc les deux signaux sont en opposition de phase.